ڈنگیانی دور انت، انچیں بیکاریں مردمانی دور انت۔ اے دور ءِ توکا قرآن وانوک پورے پاکستان ءَ یک نمبر ءَ مرد اتکگ ات، آرا کس ءَ جست نہ کو، اے کہ رو یک ڈنڈائی چگلی داتگ، اے سے دنیا کروڑ کروڑ، پلانی ءَ کروڑ دات، پلانی ءَ کروڑ دات۔ مرچی دورا ناچ کنوکانی ویلیو انت۔ ناچ بکن 15 لکھ، 20 لکھ، گانا بجن ترا دنیا ءِ زر رسنت، قرآن بوان ترا کس جست نہ کنت۔ اے مسجدانی توکا ختم قرآن چلگا، جست کنت بارے ہمے حافظان بوش مر چی رسیت۔ الحمدللہ ہمے مسجد بھی یہ 27 ختم قرآن ہے، منی گو عرض تو آئین لگا۔ گوشگ ءِ مقصد ہمیشیں کہ باید ہمیشیں قرآن ءِ گوں محبت، حافظانی گوں محبت بہ بی، دیندارانی گوں محبت بہ بی، قرآن ءِ گوں محبت بہ بی، علم ءِ گوں محبت بہ بی، نی چیز۔ مرچی محبت کئی گوما؟ ہما کیلوگ ءِ وقتا گوشتگیش، کیلوگ ءِ کودوگ ءِ بنوگ ءِ خراب، لکوگ ءِ پڑوگ ءِ بنوگ ءِ نواب۔ نوں دور الٹا ایں، کیلوگ ءِ کودوگ ءِ بنوگ ءِ نواب، لکوگ ءِ پڑوگ ءِ بنوگ ءِ خراب۔ الٹا دور اتک۔ تو عزیزان محترم، ما عرض کنگا اتوں کہ مارا و شمارا ای جو آخری دہیں روچاں، ای باز اہمیں روچاں میگ شمے واسطہ۔